ناڑی اصغر ملیریا کھاں ٹوکا، سنگو گھوڑی ہیں، مرشی دا محفلہ کنگا ہوں۔ اے علاقہ مکماڑے ترمنا را مجالس بیگا ناڑی طور خان اوتاکا۔ مرشی محفل تاریخ سن 2021، اے سالا 12ویں مہینہ، 12 تاریخ ٹائم آتکو بانگھے نے 9 بجا محفل بیگا۔ میں دوستانی دا فرمائش ہیں۔ حاجی مبارک فرمائش ہیں، استاد احمد گل رنگ فرمائش ہیں، ناڑی طور خان فرمائش ہیں، شیر خان صاحب فرمائش ہیں۔ یکے دا سبی ہے، خاص کر میں طرفا فرمائش ہیں، خدا بخش بڈانی ہے، بازار باز، یکے دادو ہے فرمائش ہیں، شکل مری ہے، بازار باز، ایران میں دوستانی فرمائش ہیں۔ ایران خاص کر سنگتانی فرمائش ہیں، علی مری ہے، بازار باز، یکے اسمر خان فرمائش ہیں، یکے دا خاص کر علی حسین بازار باز فرمائش ہیں، فتح فرمائش ہیں، بشیر بازار باز فرمائش ہیں، کوٹا جا ہزار گنجی خاص کر فرمائش ہیں، سیوا خان بازار باز، میوا فرمائش ہیں، نور خان فرمائش ہیں، وزیر خان بازار باز فرمائش ہیں، حمید اللہ فرمائش ہیں، حبیب اللہ فرمائش ہیں، عبداللہ۔ عبداللہ بازار باز فرمائش ہیں۔ کوٹا جے کے بائی پاسا محمد بخش جو فرمائش ہیں، بازار باز، سی بی ایڈ فرمائش ہیں، سیدہ مری ہے، نواز فرمائش ہیں، بازار باز، سروی میر بلا ہے، بازار باز فرمائش ہیں، راضی علنی فرمائش ہیں، کوٹا باز آباد۔ جی۔ کولو ہے، جانگولا فرمائش ہیں، کہ میں طرفا جا، تاولا مندانی ہے، فرمائش ہیں، کولو ہے جا۔ یکے استاد میر بخش جو فرمائش ہیں، شمالنگا جا، بازار باز، شاعر عرضی ہے، بازار باز فرمائش ہیں۔ رفیق طرفا جا، میر تاولا ایڈی کے چاہے فرمائش ہیں، بازار باز۔ محمد جان شاہ جو بازار باز فرمائش ہیں۔ سلسلہ لاہور آرام جی بازار باز فرمائش ہیں۔ اللہ ہی بابا بھائی راما مالکا، اگا وزی ہولی داشتا دانی مارنا سلوانا، چکن دا ہم بڑا دے سالانی سنجیدہ کلا، بولی آسلو زیرو کے قرآنی، لکھ بے نا شاعری داسی، گورو والے کواہدی سنی سے مارا کی۔ ہے جی اللہ جی با، لکھ بے نا شاعری داسی، گورو والے کواہدی سنی نیانا۔ سٹگی سیرا مینے بارہ بزرگانی۔